کرو، اچھے بندے ہن۔ انشاءاللہ اگر کوئی تہانوں ناراض کیے، اس دفعہ ساݙے تے اعتماد کرو، ساکوں ووٹ ݙو، ساکوں کامیاب کرو۔ انشاءاللہ اے ساݙا الیکشن سمجھ کے تساں نہ لڑو، آپ ساݙی کمپین کرو۔ تساں اپݨے علاقے نوں، اپݨے بزرگاں نوں تساں آپ مطمئن کرو، آپ ووٹ منگو۔ شیر نشان ہے شہزاد بھائی دا، انشاءاللہ اساں کامیاب ہو کے تساں ساکوں کامیاب ہک دفعہ کرو۔ تہاݙے جیڑھے مسئلے مسائل ہوسن، انشاءاللہ اساں حل کریسوں۔ ہݨ شہزاد بھائی خطاب کریسن۔ جناب پیرزادہ میاں فضل حسین بھٹہ صاحب دا میں تہہ دل توں شکریہ ادا کرینا جناب، ساݙے بزرگ ہن۔ شہزاد بھائی، ذرا تساں مخاطب ہوو عوام نال۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی قابل احترام میرے وݙے بھائی پیرزادہ میاں فضل حسین بھٹہ صاحب، ملک شوکت مہترا صاحب، ملک مشتاق مہترا صاحب، ملک محمد میزبان، ملک محمد سنارا لودھرا صاحب، نمبردار صاحب، رضوان صاحب، ڈاکٹر سعید بلوچ صاحب، ملک عدنان مہترا، ملک قاسم صاحب، ملک فیاض مولانا استاد لطیف صاحب، ملک حنیف صاحب، دوستو، بزرگو، بھراؤ، السلام علیکم۔ پیر ریاست الدین صاحب، واضح سائیں۔ میرے بھراؤ، تہاکوں جی پتہ ہے کہ الیکشن آ ڳئے۔ الیکشن دے وچ ہر پارٹی آسی تے تہاݙے کول ووٹ منگسی۔ تے تساں مہربانی کریسو، ہر پارٹی کوں ݙٹھے وے، میرے دوست بٹ صاحب وی آئے کھڑن۔ ہمیشہ ہر پارٹی آندی ہے، ووٹ منگدی ہے، ووٹ منگ کے ول او میں رستیاں کوں ݙیکھ کے محسوس تھیندے کہ ول او واپس نہیں ولدے۔ اتھاں محرومیاں، محرومیاں میکوں نظر آندیاں پئیاں۔ تے کوئی اتھوں جیڑھے لوگ پہلے منتخب تھیندے رہ ڳئے ہن، ہݨ وی او لڑدے پئے۔ میں پروں پار والے حلقے توں الیکشن لڑا، تے تساں ݙیکھ گھنو پار والے حلقے توں الحمدللہ سیوریجاں، صاف پاݨی، پکے روڈ، نماز جنازہ گاہ، ڈگری کالج، بچیاں دے ہائی سکول، واٹر سپلائیاں، ٹف ٹائلاں، میرے خیال ہے کہ کوئی او سڑک ہے نہ ہوسی جیڑھی میں کوئی کچی چھوڑی ہوسی۔ کوئی شک نہیں، کوئی شک نہیں۔ اے تے ایݙے وڑدے پئے، پتہ لڳدے ایں پاسے کوئی دنیا آباد نہیں رہندی۔ میرے کول غریب چ جاں بارش آندے ہوسی، شودا سائیکل والا جیڑھا ہوندا ہوسی، او سائیکل ہی مونڈھے تے رکھ کے ویندا ہوسی۔ ایویں ڳالھ، کوئی شک نہیں، تلک نہیں بݨدی۔ بچے سکول ہی نہ ونڄ سڳدے ہوسن بیچارے۔ او حالات تہاݙے سامݨے نے، پہلے ݙٹھی کھڑے وے انہاں لوگاں کوں، میں پرہاں وی میکوں ݙٹھی کھڑے وے۔ لہذا مہربانی کریسو سارے بھرا 8 فروری توں شیر تے مہر لیسو۔ انشاءاللہ، انشاءاللہ۔ پہلے اتے تے ول تلے شیر۔ انشاءاللہ، انشاءاللہ۔ شیر ہی ملک بچا سڳدے۔ انشاءاللہ۔ اچھا، میکوں اے ݙسو، اے جیڑھے الیکشن بندے لڑدے پئے ہن، میں تے پھردا ودا رہنا، میں کافی دفعہ غمی خوشیاں تے آیا۔ میرے مقابلے چ پیا ہک ودے تھیا، 2013 چ لڑ ڳیا ہئی، او روپیہ۔ گھڑی والا ودے تھیا۔ کہ غریب دی فوتگی نماز جنازہ تے ݙٹھے وے؟ ہاں۔ ایمان دی ݙسا۔ نہ۔ کتھائیں، کݙاہیں۔ 2013 چ آ کے لڑا ایں حلقے توں۔ میکوں ݙیہدے ہوندے وے، میں میرا بھرا یا میرے بھرا دے بندے کوئی ودے۔ سائیں کمال ہے، کوئی فوتگی مس نہیں تھیندی، کوئی جنازہ مس نہیں تھیندا، حقیقت ڳالھ ہے۔ تہاݙا نمائندہ او ہووے جیڑھا تہاݙے درمیان ہے۔ اے ہݨ لوگ نا جیڑھے اوندے نال ٹرے ودن، اوندے کول پیسے گھدی ودن۔ حقیقت ڳالھ ہے۔ اے حقیقت ڳالھ ہے۔ حقیقت ڳالھ ہے۔ ویچی ودن وے۔ او آہدن اے سارے ووٹ ساݙے۔ میرے نال مکو۔ او آہدے اچھا، ول ساکوں او جلسے گاہ رکھوا ݙیندے۔ انہاں بھروپیاں کول بچو۔ اوں بندے کوں گھن آؤ جیڑھا تہاݙے کم ہی کرے۔ زندہ باد۔ میاں شہزاد مغل بھٹہ۔ زندہ باد۔ میاں شہزاد مغل بھٹہ۔ زندہ باد۔ میاں شہزاد مغل بھٹہ۔ زندہ باد۔ انہاں لفظاں نال میں تہاݙا شکریہ ادا کریساں تے ایہا گزارش کریساں کہ نواز شریف ہی ملک کوں بچا سڳدے۔ انشاءاللہ۔ شیر کوں مہر لاؤ۔ نواز شریف کوں ووٹ ݙیو، پاکستان کوں ووٹ ݙیو، اساکوں ایں دفعہ پاکستان بچاوݨا ہے۔ انشاءاللہ، ضرور، ضرور۔ میاں شہداد مغل بھٹہ! زندہ باد۔ میاں شہداد مغل بھٹہ! زندہ باد۔ حلقے کی مجبوری ہے، میاں شہداد مقبول ضروری ہے۔